مشکین دولدوردو سویونان، اووجون دولدوردو سویونان. چوخ ائشیدیبسن بو روضه‌نی، سید ابن طاووس یازیر. ابوالفضل آقا او قدر عطش ایدی. سویو اؤزون اووجوندا گتیردی یوخاری، سویون سرینلیگین آقانین اؤزو احساس ائله‌دی. سویو تؤکدو یئره. بیلمه‌یم خیمه‌لری نه جور گؤردو. گؤردو رباب علی اصغری آلیب قوجاغینا. یانا-یانا دئییر: «آغلاما بالا. بالا، عمون گئدیب سو گتیرر بالا.» عقل اظهار ائله‌دی. ایچ سو قوتار واهمه‌دن، عشق فریاد ائله‌دی، ایچمه اوتان فاطمه‌دن. الله اکبر. بابا، عاشیق بونا دئیر دا. عقل اظهار ائله‌دی، ایچ سو قوتار واهمه‌دن، عشق فریاد ائله‌دی، ایچمه ابوالفضل اوتان فاطمه‌دن. عطشان لب ایله تا سویو ترک ائیله‌دی سقا، سویو تؤکدو یئره. مشکین سالدی چیینینه، قشنگ قولاق آسین. تشویشه دوشوب تیتره‌دی ارکان ثریا. یولون نخلستانیدن سالدی. فقط ایسته‌ییر سو یئتیره خیمه‌لره. الله اکبر. گلدیلر، کسدیلر ابوالفضل آقانین یولون. نخلستاندا امام زمان آقا، منیم روضه‌م بوندان بیر یانا باشلانیر. امام زمان آقا، بیلمه‌یم الان کربلاداسان، بقیعده‌سن. مولا علی‌نین شام غریبانیدیر. آقا، باشیوا دولانیم، بو جمعه بیر نظر ائله. عمون ابوالفضلین روضه‌سی یوخونو. قوی دئییم، چاتدی ابوالفضل ایشی آیا هاریا. هه، آلدیلار کوفه‌نین اشراری او شیر آریا. امام زمان آقا، نیزه اوخ ضربه‌لری، یاره‌نی تیکدی یارییا. او قدر اوخ ووردولار، نیزه ووردولار. بیری داش وورور آقاما، بیری نیزه وورور، بیری اوخ وورور. بو منی یاندیریر، حاجی آقای خلیل‌نژاد. هر یارا اوسته الین قویدو، ولی قان قالمادی. اللری گئتدی بدندن، حضرته جان قالمادی. مرکب اوستونده کشیده قدّی میزان قالمادی. یادینه قولسوز غیورون دوشدو قولویا فاطمه. اوخ دَینده آلنینا بیر یول دئدی: «یا فاطمه.» ننه، گل باشیوا دولانیم، آی ننه، آی ننه، آی ننه، آی ننه. او اوخ کی دیدی ابوالفضل آقانین سجده‌گاهیندن. بیلمه‌یم طاقتین وار بونو ائشیده‌سن. او قدر وزنیدن آغیر ایدی. وزن اوخ ایدی باشین. باش یاران اولسا بیلر من نه دئییرم. وزن اوخ ایدی باشین. گه ساغا دؤندو، گه سولا. بیلمیرم، سالدی عموداً او باشی نه حالا. بیر قره مهجر خانیم سسلندی بیردن: «جان بالا، ابوالفضل، ابوالفضل، جان بالا، اصلان بالا، نالان بالا، عطشان بالا.» پارچالانمیش باشی و زهرا ننه. جان ابوالفضل، جان ابوالفضل. نه گؤزل دئییرسن، آی ابوالفضل، جان ابوالفضل. یارالاریوا قوربان اولوم، آی ابوالفضل. او کی دئیم، ننه راضی اولماز، بالانین دیرناغینا داش دَیه. بارها باخ، بو حسینیه‌ده دئمیشم، گئدین ننه‌لرین قدرین بیلین. ننه بیر آیری عالمدیر. زهرا دؤزه بیلمه‌دی، گلدی بو علی‌نین. عالم معنادا، ابوالفضل، گل قوجاغیما بالا. ابوالفضل، قالمادی مشکونده سو، عالمه یانما عیبی یوخ. باخ، عباس، باشینی قالخیز، سوسوزلاردان اوتانما، عیبی یوخ. عباس، شرمیوه شش ماهی عطشان لبیم قوربان بالا. اشکیوه باشی بلالی زینبیم قوربان بالا. جوابا باخ، گؤر نه گؤزل جواب وئردی. علما، بؤیوکلر، آی دردی اولانلار، آی یعنی فهمی، یاپیش بو گئجه ابوالفضلین اتگیندن. دئنن ابوالفضل، آتووون یاسینا گلمیشم. دردیمی گؤتوروب گلمیشم آتووون یاسینا. ابوالفضل، منی الی بوش یولا سالما. عباس، گل قوجاغیما. دئدی: «ننه، هئچ من دئمه‌یم، اوخ نییه دیدی گؤزوم اوسته؟ آیا نییه میداندا سوروندوم یوزوم اوسته؟ هئچ من دئمه‌یم، دیلده ربابین سؤزو قالدی. یوللاردا ننه‌م ام‌البنینین گؤزو قالدی.» دئدی: «ننه»، حاج آقا خلیل‌نژاد، بو بند منی یاندیریر. دئدی: «ننه، تنها بودور قلبیمده‌کی نیسگیللی گلایه. بو ایستی هاوادا غم آلان خیمه‌سرایه. هئچ من دئمه‌یم، باد ملایم یئتیشه‌یدی. ننه، نه اولاردی، سو مشکیم اورا سالم یئتیشه‌یدی.» دئدی: «ننه، بو منی یاندیریر. بیر عمده غمیم وار، هامی غمدن منه باشدی. بیر یول منه عؤمرونده رقیه‌م آغیز آچدی، آی ننه.»